السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. آمريڪا پاران اقتدار جي منتقلي تائين وينزويلا کي پاڻ هلائڻ جو اعلان، ڊونلڊ ٽرمپ چيو آهي ته آمريڪي تيل ڪمپنيون وينزويلا اماڻينداسين، وينزويلا مٿان وڌيڪ حملن جو منصوبو آهي. آپريشن لائيو شو جيان ڏٺو. وائيٽ هائوس ۾ پريس ڪانفرنس ڪندي ڊونلڊ ٽرمپ چيو آهي ته مادورو منشيات نيٽ ورڪ جو سرپرست هو، اپوزيشن ليڊر ماريا ڪورينا کي عوامي حمايت حاصل ناهي، ماريا ڪورينا سان رابطو ناهي ٿيو. سلامتي ڪائونسل جو هنگامي اجلاس سڀاڻي طلب، حملي کانپوء وينزويلا جي تيل جي ايڪسپورٽ مڪمل طور تي معطل، آمريڪي فوج پاران پڪڙيل وينزويلا جي صدر کي نيويارڪ پهچايو ويو. مادورو کي منشيات ۽ دهشتگردي جي الزام هيٺ نيويارڪ جي عدالت ۾ پيش ڪيو ويندو. وينزويلا جي اعليٰ عدالت پاران نائب صدر کي اقتدار سنڀالڻ جو حڪم، ڊيلسي روڊيگس جو چوڻ آهي ته مادورو ئي وينزويلا جو صدر آهي، صدر کي اغوا ڪيو ويو آهي، عوام صبر ۽ اتحاد جو مظاهرو ڪري. نيويارڪ جي ميئر وينزويلا مٿان حملي جي مخالفت ڪري ڇڏي، زهران ممداني جو صدر ٽرمپ کي فون. وينزويلا خلاف فوجي اڳرائي تي اختلاف، زهران ممداني چيو آهي ته وينزويلا مٿان حملو آمريڪا ۽ عالمي قانون جي ڀڃڪڙي آهي، صدر ٽرمپ کي ٻڌايو آهي ته آئون رجيم چينج جي خلاف آهيان. پاڪستان ۽ چين وچ ۾ اسٽريٽجڪ ڳالهيون اڄ کان شروع ٿينديون. اسحاق ڊار ۽ چيني پرڏيهي وزير ڊائلاگ جي گڏيل صدارت ڪندا. پرڏيهي ترجمان موجب اسٽريٽجڪ ڳالهين ۾ ٻنهي ملڪن وچ ۾ تعاون جو جائزو ورتو ويندو. سفارتي لاڳاپن کي 75 سال مڪمل ٿيڻ تي پاڪستان ۽ چين ۾ تقريبون پڻ ٿينديون. سکر ۾ مزاري ۽ بگٽي برادري ۾ تڪرار تان هٿياربندن جو حملو، ٻه ڄڻا قتل. تماچي ٿاڻي جي حد فراش موڙ وٽ سوئي واسي ڪار سوارن مٿان هٿياربندن جي فائرنگ. مارجي ويلن جي خميسو ۽ بالاچ بگٽي طور سڃاڻپ. پوليس جو چوڻ آهي ته واقعو مزاري ۽ بگٽي برادري ۾ پراڻي تڪرار تان پيش آيو آهي. بگٽي برادري جا ماڻهو سوئي کان سکر علاج لاء اچي رهيا هئا ته مٿن حملو ڪيو ويو. گهوٽڪي ويجهو ڌنار ريلوي ٽريڪ پار ڪندي ٽرين جي ٽڪر ۾ فوت. ريلوي اسٽيشن ڀرسان حادثي ۾ اڌڙوٽ عبدالجبار وسير فوت ٿي ويو. پوليس موجب ڌنار ريلوي ٽريڪ تان چوپايو مال گذاري رهيو هو ته پنجاب ايندڙ ٽرين جي ٽڪر ۾ فوت ٿي ويو.